أن هدانا الله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى ولسوف يعطيك ربك فترضى آمنت بالله صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الصادق الوعد الحق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سنا گو پتا پتا ہے الہی دم بدم تیرا سنا گو پتا پتا ہے الہی دم بدم تیرا زمین و آسمان تیرے یہ موجود و علم تیرا اور جہاں میں تیرا کھا کر تیرے شکوے کرے یا رب تعجب ہے کہ اس پر بھی رہے لطف و کرم تیرا اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی واجب الاحترام دوستو بزرگو تسا حضرات دے سامنے اللہ دی مقدس کلام دے وچو قرآن پاک دا تھوڑا جیا حصہ تلاوت کیتے اللہ کنے دعا ہے کہ رب کائنات حق اور سچ آکھن دی توفیق عطا فرماوے اور اللہ کنے دعا ہے کہ رب کائنات
سنن سمجھن تو بعد اللہ آپا سارے کو ایندے اتے عمل دیوی توفیق عطا فرماوے. برادر عزیز، برادر مکرم، ہر دل عزیز شخصیت، صالح نوجوان، محترم و مکرم جناب قاری محمد اسحاق صاحب، محبوب العلماء، محترم و مکرم جناب بھائی محمد اشرف صاحب، بھائی محمد ابو بکر صاحب اور انہیں دی پوری ٹیم، ہر سال دی طرح ای سال بھی این علاقے واسطے محنت، انتھک محنت کرتے اے پروگرام سجائے نے. اللہ کنے دعا ہے کہ خلاق عالم ایندا نعم البدل انہیں کو دنیا دے اتے بھی دے وین، آخرت دے وچ بھی دے وین. اسٹیج دے اتے علماء حضرات تشریف فرما ہے، بالخصوص فاضل نوجوان عالم بعمل حضرت مولانا فہد صاحب، ایویں دیگر حضرات تشریف فرما ہیں. انشاءاللہ مختصر وقت دے اندر دو گالیں چار گالیں تو سا بزرگیں دے سامنے کرتے اجازت گھنسا. اللہ رب العزت نے جیڑا مقام اپنے محبوب کو عطا کیتے کہیں کو بھی کہنی دیتا. توجہ بھئی میں دو جیڑے آگے وے تو سا میں دو دیکھو، جیڑے بارو کھڑن او یاوے سن، جیڑے تو سا آئے بیٹھے وے حضرات تو سا میں دو دیکھو. انبیاء علیہ السلام آئین، آدم علیہ السلام بھی آئین، نوح علیہ السلام بھی آئین. اللہ نے سارے کو معجزے عطا کیتے ہیں، جیرا معجزہ آمنہ دلال کو عطا کیتے کہیں نبی کو بھی نہیں عطا کیتا. آدم آئے تا آدم آدے اللہ متے کو راضی کرنا آیا، نوح علیہ السلام آئین تا اللہ متے کو راضی کرنا آیا، ابراہیم علیہ السلام آئین تا اللہ متے کو راضی کرنا آیا. اللہ سے ہی فرمائے موسیٰ ما اعجلک عن قومک یا موسیٰ قالہم علی اثری وعجلت الیک رب لترزا. اللہ سے ہی فرمائے موسیٰ تیرے نال تیری قوم ہے، تیرے نال تیرے لوگ ہن، تو انہیں کنی بھی کھینتے آیا تے تو کلہ آگئیں، جلتی کی تھی. اللہ سے ہی فرمائے موسیٰ جلتی کی تھی، کیوں؟ موسیٰ علیہ السلام عرض کی تھی میرا ربا قالہم علی اثری وعجلتو، جلتی مہی سنگو کیتے ربی لترزا تاکہ تو راضی تھی بنے. توجہ گئی میں دوں گال قیمتی ہے. موسیٰ علیہ السلام دعا منگی قالا فما سپارا سورہ طہ روچھا رکھو. موسیٰ علیہ السلام دعا منگے ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدتم من لسانی یفقہ قولی. اللہ سیہ میرا سینہ کھول، اللہ سیہ میرا سینہ کھول. موسیٰ علیہ السلام دعا منگ دن ربا میرا سینہ کھول. بھئی جگہ دے ہوتے موسیٰ علیہ السلام عرض کی تے ربا ربی ارنی انظر الیک، میں تے کو دیکھتا ربا
مائتے کون دہ دا اللہ سے فرمائے لن ترانی تو نہیں بھی دیکھ سکتا تو نہیں دیکھ سکتا قرآن میں فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعيقا موسى عليه الصلاة والسلام کوئے طور تے دیکھڑے نا پہلے حد بات دعا منگئے ربی ارنی انظر الیک ربا اپنی زیارت کروا اپنا دیدار کروا میرے رب نے اپنی قدرت والی زبان دے نال فرمائے موسیٰ تو میرا کلیم ای موسیٰ میں تے کو دریا دے وچو کرتے بادشاہیں دے گھر پلے دا رہ گیا یاد رکھ لن ترانی تو میں کو نہیں بھی دیکھ سکدا اے فرق آمنا دے لال دے اندر اے اللہ دے محبوب جلے مسجد حرام کنے اٹھن مسجد اقصا پہنچن علماء نے لکھے پہلے آسمان تے گن دوجے آسمان تے گن پہلے آسمان تے آدم نال ملاقات تھی گئی ہے دوجے آسمان تے عیسیٰ دے نال ملاقات تھی گئی ہے چھٹے آسمان تے موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات تھی گئی ہے ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات تھی گئی ہے اللہ میرے آمنہ دلال کو آسمان دی سیر کرئیے علماء کل سن دے وے میں او باقیانی بیان کرنا میں نکتہ بیان کرنے آدم کو اگر میں راج تھے تا زمین دے تھے اگر نوح کو معراج تھے تا زمین دے تھے اگر موسیٰ کو معراج تھے تا زمین دے اتے تھے اگر عیسیٰ کو معراج تھے تا زمین دے اتے تھے آمنہ دلال دی کیا ہی بات ہے اللہ فرمائے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام اللہ فرمائے جبرائیل اپنے محبوب اللہ کی میں گھنتے آوا جبرائیل آمنہ دلال کو گھنتے آ اللہ قرآن دے اندر ہر انداز دے اندر بھی سڑ سکتا لیکن قربان جاوا اللہ دی قدرت تو اللہ اگر ای بھی آواز دے ویا سبحان اللذی بی نبی سبحان اللذی بی رسول لیکن اللہ فرمائے نانا موسیٰ دنیا کو دسامنا چاہتا نانا جبرائیل دنیا کو دسامنا چاہتا اللہ کیا دسامنا چاہتی علماء نے لکھے کہ قرآن دی تفسیر دے اندر گوتا لاتے قرآن دے سبحان اللذی اسرا بعبدی قرآن دے میں سیر کرویں دا اپنے بندے کو اپنے بندے کو تفسیر ابن کثیر دے اندر علماء نے لکھے تفسیر ابن کثیر علا لکھی بیٹھے عبدی کا اتنا بڑا انعام ہے کہ ساری کائنات دے لوگ ساری انسانیت سارے جن نہیں ساری انسانیت سارے لوگ جمع تھی بینن با یک وقت اللہ کو سجدہ کرن بلا بھی پی عبدی دا احسان نہیں لہا سکتے میں گال مکاوہ اپنے کنارے لاوہ قربان جاوہ موسیٰ دے میرا ربا اپنی زیارت کروا اللہ فرمے دے لن ترانی نبی دیکھ سکتا لیکن جلے آمنہ دلال دیواری ہے یہ قربان جاوہ ستے آسمان دے اتے ہے اللہ فرمائے موسیٰ پہلے تو جتیاں پاتے آسمان دے آدھا ہمیں ہن جتی نہیں پاتے آمنی آمنہ دلال جلے آسمان دے پجن سدرت المنتخات جبرائیل رک گے صدقے بن جا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذاتوں چھٹے آسمان سدرت المنتخابی پار کر گن اللہ اپنے محبوب کو کول سجے سا آمنہ دلال فرمائے جرا میرا پھرا موسیٰ ہک تجلی نہیں برداشت کر سکیا میں کئی تجلی دے درمیان بنتے بے گیا اللہ دے محبوب فرمائے دن تفسیر معرف القرآن مفتی شفیع عثمانی صاحب دامت برکاتو ملالیا اپنی تفسیر دے اندر لکھے میں متعلیہ کیتے میں ہنے دیگال کیتی ہے قربان جا
جاوا امرا دلال جلے معراج تے پج گئے سدرۃ المنتہا وی کراس کر گئے جلے اللہ دے قرب دے اندر پہنچن تے اللہ نے خوبصورت آواز دے اندر آواز دتی اے کیا آواز دتی اے تال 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 یا محمد میرا سونا قریب تھیا میرا سونا میرے نزدیک تھیا میں تے کو موسیٰ تے سونے نبی دا فرق سمجھاون آیا تے کو اپنے نبی دا شان دساون آیا اللہ دے محبوب فرمے دن ایویں آواز محسوس تھی دی پئی ہے جویں ابو بکر آیا کھڑا ہوئے میں سجے وی ڈٹھے کھپے وی ڈٹھے لیکن ابو بکر میں کو نظر نہیں آیا قربان جاوا آمنا دلال جلے معراج تے گن اللہ دے قرب دے اندر بیٹھن میرا ربا جلے میں کو تسا سڈ مارے آواز دتی آواز تا ابو بکر دی ہے لیکن ابو بکر تا موجود کہنا ہا اللہ دے محبوب فرمائے میرا سونا تو میرا محبوب ہے تیرا محبوب ابو بکر ہے میں اپنے محبوب کو آسمان تے سجے میں آکھے میرا مٹھا محبوب آسمان تے آتے ابو بکر واسطے پریشان نہ تھی وے ہی سنگو ایک فرشتہ مقرر کیتے جی دی آواز ابو بکر دے نال مل دیئے نال نعرہ دا جواب نعرہ تکبیر شان محمد مصطفی عظمت محمد مصطفی معراج محمد مصطفی شان سیدنا ابوبکر صدیق نعرہ تکبیر ماشاءاللہ چاندے پہلے بکر کے زیتے تقریر کرن بکر تقریر کرن کے زیتے ایک اس بول صاحب بیٹھے انو تقریر دے وچ نعرہ مروائنے زور دا ایک دفعہ مروائنے بے دفعہ وی تے عوام چپ جڑا میزبان ہے نا او کڈڑا بندہ اوہاں کے ڈیوایا اوہاں جی ابا ڈیوایا اوہاں جی ابا اوہاں کے اجرا تقریر اجرا نعرہ مروائنے دا بیٹھے ایکو سڈی بیٹھی اوہاں کے جی آ کے پیسے مکئی بیٹھی اوہاں کے ابا آیا جو ہے خرچہ تے ریوڑا پمسے کے چوکھا دے سے اگر ابا کم از کم 2000 تریوں اوہاں کے ان نعرے آلے کو آکھ 2500 گنی نعرے بھی آپ مارتے اللہ اکبر ہی آپ آکھ تو سا کم ہوتا نہ کرو اسا تا سارے میزبان ہے سے نا اسا ہی تفیسہ گھنر دا کہیں نہیں آئے بیٹھے سبحان اللہ سنا ہوا بلان دا نا یار جی کو رب زبان لیتی ہے او سنا ہوا جی کو رب زبان لیتی ہے رب رب جی کو زبان لیتی ہے او سبحان اللہ نہ جڑا ای زبان دا بل کہنی بھرے دا او سبحان اللہ کیا قربان جاوا موسیٰ دے میرا ربا ما آجل کان قومی کا یا موسیٰ اسٹیج دے اتے استاد مولانا مرید سے بے بیٹھن میرے استادن لیکن میں استادیں کو سبق سنوے دا اچھی سبحان اللہ مولانا عبد الرحمن سے بھی اے بیٹھن علم و عمل دے تو بار نال میرے گل زیادن میں طالب علما قرآن دے ما آجل کان قومی کا یا موسیٰ موسیٰ اے کیوں چھوڑتے ہیں اے لوگ کیوں چھوڑتے ہیں قالہم علا اثری وعجلت الیک ربی لترزا میرا ربا جلتی ہی سنگو کی تم تاکہ تو راضی تھی ونیا لیکن فرق سمجھا ہے آدم ایتا دے اللہ تو راضی تھی ون ابراہیم پھا دے اندر گئے تا اللہ تو راضی تھی ون نو اگر کشتی دا ملا پڑے تا اللہ تو راضی تھی ون اگر زکریہ کو آرے دے اندر دیتے تا اللہ تو راضی تھی ون اگر یحییٰ کو زبا کی تھا گئے تا ربا تو راضی تھی ون اگر یعقوب نے 40 سال جدائی برداشت کی تیے تا ربا تو راضی تھی ون توجہ خدا را میرا جملہ ضائع نہ کرا کے یعقوب علیہ السلام و السلام بھی آدن اللہ تو راضی تھی ون یوسف دی واری ایے کھو دے اندر والمصر دے بزارے دے اندر وکدا ودے ربا تو راضی تھی ون اے موسیٰ بھی آدے قالہم علا اثری وعجلت الیک ربی لترزا اللہ فرمائے موسیٰ کیوں جلدی کی تھی موسیٰ بھی آدے ربا تو راضی تھی ون صدقے ونیا آمنا دلال تو اے سوڑا نبی
لاڈڑا نبی جی کو رب دا قرآن اعلان کرے دے استاد مولانا مرید صاحب رب دا قرآن اعلان کرے دے لقد جاکم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم اتھے ایک شاعر بول پیو آتے میں پوچھی آئی دیدے چن کولوں کسے تین امید کرائی ہے چن آدھا گے میری زندگی وچ ایک ایو جئی رات بھی آئی گئی اس ملک عرب دی دھرتی تے جڑا سونے انگل پھوائی ہے ان دی انگلی دے پاک اشارے تے میں ٹٹ کے عید منائی ہے میرے کو پتہ ہے تسا سبحان اللہ ہی گھر رکھی آئے تے پیسے بھی گھر رکھی آئے میرے کو پتہ ہے میں استاد عبد المالک دا پوترا میں جان دا میری ڈاڑی کا نہ ہی تے میں تھا وڑ پیاں حاجی عامر کو بھی پتہ ہے میرا سبحان اللہ سنا ہوا حاجی عامر صاحب موسیٰ علیہ الصلوۃ والسلام کیا کہ ربا تو راضی تھی ربا تو راضی تھی ما عجلک عن قومک یا موسیٰ قالہم علی اثری وعجلت الیک ربی لترضا تاکہ تو راضی تھی ونے قربان جاوا موسیٰ دے ربا تو راضی تھی ون لیکن آمنا دے لال دیواری ہے یہ رب دا قرآن اعلان کرے دے میرا سونا محبوب میرا مٹھا محبوب اللہ کیا ہے اللہ فرمائے میرا آمنا دلال تینی پریشان تھی منا آدم نال گال بئی ہے نو نال گال بئی ہے موسیٰ نال گال بئی ہے تیرے نال بئی گالے اللہ میرے نال کیا کرے سے اللہ فرمائے ابو بکر دے رے ساتا کہ تو راضی تھی ونے عیسیٰ کو قرآن آدے میرا ربا موسیٰ علیہ السلام و السلام بار بار یا گال کی تھی ربا تو راضی تھی ون لیکن جلے آمنا دلال دیواری ہے یہ اللہ فرمائے جبرائیل قرآن چاہ ربا کی میں قرآن چاہتے ونیا اللہ فرمائے سورت زہا گھنتے وانا رب دا قرآن اعلان کرے دے وزہا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرت خیر لک من الاولا ولسوف یعطیک ربک فترزا اگر آدم اے تا رب کو راضی کرن دی خاطر نو اے تا رب کو راضی کرن دی خاطر استاد مولانا مرید صاحب اللہ اکبر کبیرہ ابراہیم رب کو راضی کرن دی خاطر موسیٰ بھی رب کو راضی کرن دی خاطر جلے آمنا دلال دیواری ہے یہ اللہ فرمائے میرا مٹھا تے سونا نبی میں تے کو اتنا عطا کرے سا تاکہ تو راضی تھی ویسے راضی تھی ویسے تیکو میں راضی کرے سا عیسیٰ کو کئی شاعر کیا خوبصورت آ کے آدھے قرب موسیٰ اور غیر اتھائی سبحان اللہ آگزو تھے کتا آگزو آئے کتا سبحان اللہ آگزو آئے آئے قرب موسیٰ اور غیر قرب محمد اور غیر تور سینہ اور غیر عرش معلہ اور غیر حاجی عامر صاحب موسیٰ علیہ الصلوۃ والسلام وتحت جاتے میرا ربا رب شرح لی میرا سینہ کھول رب شرح لی میرا سینہ کھول لیکن اتھا بھی فرق ہے اتھا بھی اوہ گالے تور سینہ اور غیر
عرش معلا اور خے میرا رب فرمائے موسی دعا مقت سینا کھلوے دا کھڑے آمنا دلال دیواری جلئیے ایسا کوئی تھے کوئی بھی اشعار بولے آدھے کس قدر کے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالن عرشا تے پا جان دے موسیٰ علیہ الصلوۃ والسلام دعا منگدا کھڑے ربا سینا کھول لے لیکن جلے آمنا دلال دیواری ہے اللہ خود قرآن دے اندر خود ارشاد فرمائے میرا رب قرآن دے اندر اعلان کرنا پہ علم نشرح لکا صدرک میرا مٹھا دے سونا نبی میں تیرا سینا کھول لیتے اتھا موسیٰ دے ربی ارنی میں کو زیارت کروا قرآن ترانی تو زیارت نہیں بھی کر سکدا اتھا آدھے ربا جلتی ہی سگو کی تنتا کہ تو راضی تھی ونے اللہ فرمائے موسیٰ کنے آدم کنے رکھتے عیسیٰ تک سارے نبی میں کو راضی کرے دینا لیکن آمنا دلال دیواری یہ تا قرآن دے والا سوفا یوتی کا رب کا فترزا میرا مٹھا دے سونا نبی میں تے کو اتنا عطا کرے سا اتنا عطا کرے سا تو راضی تھی ویسے اتھا موسیٰ دعا مگدا کرے ربا سینا کھول لے لیکن آمنا دلال دی جیڑی واری ایے اللہ فرمائے میرا مٹھا محبوب میں تیرا سینا خود کھول لے سا ایسا کو کوئی بھی اشعار بیٹھے آخری گال آخری جملہ آخری اشعار اچھی سبحان اللہ اشعار جلے مکے ہوں ولے سناوی ایسا کو بھی اشعار بیٹھے واتے چدر کو لتا بنجنا سو کھاکے چاندر کول بلا منا بھئی گالے سجلہ دا چڑھ دا رہوے دے واپس مور نکھا منا بھئی گالے پانی ہر کوئی فرش تو کٹ گن دے انگلا چکٹھا منا بھئی گالے انسان تکلمہ پڑ گن دن پتھرہ تو پڑھا منا بھئی گالے فقیر آئے صدا کر چلے فقیر آئے صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے اقول قولی ہذا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ حضرت مولانا عبد الرؤف شاد صاحب بہت ہی خوبصورت آواز انداز دے اندر اپنے خیالات دا اظہار فرمائندے پہ ہن